ویسی۔ السلام علیکم، ہائے گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ میرے دوست دے بھرا دی شادی تے او کیتی پئن خیرات تے ڄلدے ہیں، تہاکوں خیرات دے مناظر ݙکھیندے ہیں تے تہاݙے منہ چوں جھڳوں ہی کڈھدے ہیں تے پاݨی کڈھدے ہیں۔ ٹھیک نہیں مزمل بھائی؟ تے بس میں ہݨ گھروں نکل آیا تے ݙو دوست میرے نال ہن۔ اساں یعنی کہ ترے بندے ٹوٹل ویندے پئے ہیں خیرات تے۔ اڳوں انہاں دے کانڈھی وی تاں ہوسن، جنہاں جنہاں کوں آکھا ہوسی۔ تے ڄلدے ہیں، تہاکوں خیرات دے مناظر ݙکھیندے ہیں۔ تے ݙیکھݨ کیویں خیرات کیتی پئن۔ تے ݙیکھݨ کش کش پکائی پئن۔ پہلے تاں انہاں دا پروگرام ہے بھئی چاول پکیندے پئے ہیں گوشت والے، لیکن ہݨ انہاں دا پروگرام چینج تھی کے تے بھاڄی روٹی پکائی پئن۔ چلو اے وی کہیں دی نہیں، ساکوں تاں کوئی اعتراض کونی، چاول ہوون تے یا بھاڄی روٹی ہوون، اساں تاں کھاوݨی ہے۔ اوئے آواز آندا یار، ایندے کاپی رائٹ آسی۔ اوئے، انہاں دی خیرات ہے، شادی ہے، چلیسواں ہے، عرس ہے، کش ہے؟ حاجی مٹھے دے گھر ہے، خیرات ہے۔ حاجی مٹھے دے گھر ہے؟ اوئے، کتھے ڳئے سر؟ اوئے، حاجی مٹھے دے گھر ہے۔ اے ݙسیندے پئن، کیا ناں تیݙا برزی؟ محسن سو۔ محسن سو عرف برفی، برزی۔ تے اے ݙسیندے پئن کہ انہاں دی خیرات مٹھے سو دے گھر ہے۔ گھر ہے۔ کیا شروع تھی؟ گھر لڳے ہوئے؟ ہاں، لڳے ہوئے۔ تے تہاݙی خیرات ہے؟ ہو۔ تے تہاݙے گھر چ لڳے ہوئے؟ نہیں، سارے۔ چل ابھی ہاں۔ توں نہیں آندا؟ اچھا، توں یعنی کہ میسج کرݨا کھڑا تھا لوکاں کوں۔ ہک سائیڈ تے ٹرو، کوئی سینس اختیار کیتا کرو۔ اچھا۔ قسم ہے، کو تاکوں مزمل کو چھر چھوڑنا سن۔ میں تاکوں سیاݨا اس بی اے کیتی ودے تے کوئی عقل تیرا ٹکے دا کونی۔ کہیں ویلے ایں تھیندا، کہیں ویلے ایں کریندا، تک سارے دور کرے جاندے۔ عورتاں کتھوں آئیاں؟ اے کش خسرے نے۔ خسرے نے۔ او، اے سارے استقبال واسطے کھڑے ہیں یا ویسے اپݨا کم کار واسطے کھڑے ہیں؟ اے خیر ہے۔ اوئے، خیرات شروع ہے؟ ہاں۔ کون ہے؟ دعا منگدے بیٹھے۔ دعا منگ۔ حال آ جی۔ ایہو کوئی انتظام نہیں آندا۔ 6 بجے۔ 6 بجے پتہ نہیں۔ کتھاں؟ اچھا، اُݙے ہن۔ ٹولیاں لڳدیاں پئیاں یا ویسے؟ کیا تھی؟ رہنے پئے۔ میں اتھے ہی ویڈیو شروع کراں۔ السلام علیکم، میں تو ملدا، میں تو ملدا۔ اے او جاہ ہے جی جتھاں میں خیرات پہنچ ڳیا۔ شاباش جی، ہاں، مرنی سائیں۔ جان بھائی، مت کنے ہو نہ ہوئے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ اے او جاہ ہے جتھاں پیڑنا ہے، پیڑنی ہے، پیڑنی ہے، کھاوݨی ہے۔ تے خیرات دا اے چند مناظر ہے۔ حالے تاں ہک بندے کونی آیا، دسترخوان لڳے پئے۔ تے اے سارے انتظامیہ کھڑے پئے۔ اساں منہ شوہ دھو کے، ݙند شند صاف کر کے اساں اتھاں پہنچ ڳئے ہیں۔ ݙیکھدے ہیں رزلٹ کھاوݨ دا کیویں آوے۔ سلام ممتاز شام۔ اچھا، توں کیویں آیا؟ بس یار، خرید دی دعوت ݙتی ہے سجے، ہوندا بھرا دی شادی، سجا ساݙا بھرا ہے۔ اچھا۔ تے وت اگر دعوت نہ ہوئی ہوندی، میں آواں؟ خرید چھوڑ ݙیندے۔ جو سلام ݙیسیں۔ سلام بھائی، جیڑھا 300-400 ہوسی۔ 400؟ تے توں کتنا ݙیسیں؟ میں تاں پروگرام 100 روپے تے ݙیواں تے۔ تیں 100 ݙتا تے میں 100 ݙیساں۔ 100 روپے کو۔ میں تیرے کھٹے مار کے 200 ݙیساں، چلو ہماری تے اپݨے 200 ݙیوݨا پوسی۔ میں 100 کر لوں۔ وݙا کوئی تے شیبے کوں صلاح کریندے رکھݨ، او تو شیب۔ شیبے کوں صلاح کریندے، کوئی انتظام نہیں۔ اگر وݙا گوشت ہوئے، میں 200 ݙیساں، چھوڑ ݙے 100۔ اوئے، گوشت کیڑھا ہے؟ چوکھا؟ وݙا گوشت ہے۔ ہݨ پہلے دعا خیر آسی یا ڈائریکٹ؟ دعا خیر آسی؟ آ ڳئی؟ تو کیوں تساں ویٹ وچ کھڑے؟ اڳاں تھی کھڑو، ݙردا میں، بس چاہی کھڑا۔ کیا حال ہے؟ ادھر ݙیکھ، میرے ݙیکھ، میرے۔ ٹھیک ٹھاک۔ ویڈیو بݨدی کھڑی۔ ادھر نہ ݙیکھ، میرے ݙیکھ۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ تہاکوں دعوت ہے یا کانڈ ہے یا کیا ہے؟ نہیں، دعوت ہے، کانڈ ہے۔ کانڈ ہے، دعوت ہے۔ انتظامیہ ہے تساں؟ جی ہاں۔ تے برات نال ڳیا؟ جی ہاں۔ تے رات دا پروگرام بھگتایا ہوئے؟ جی ہاں۔ اس دا گانے سر دا بھگتایا ہوئے؟ جی ہاں۔ مینڈھی؟ بھگتائی۔ او تے ماں بھگتائی۔ تیݙی ماں تاں پنج تھی ڳئی۔ میں کو تو ایک ایک سال میں آیا کروں۔ نہیں، تیݙی ماں کونی ڳئی مینڈھی تے؟ نہ۔ کیوں؟ سر، آوݨ کونی نا۔ سہرا تے۔ اچھا۔ او سہرا تے ترین چلا ڈانس تے میں آپ آیا۔ اچھا۔ تے اے چوکھے ٹو ٻاہر تاں اتنا رش ہے نا، ٻہوں وݙا رش ہے، ٻہوں وݙا رش۔ جا کونی بالکل۔ تے جیڑھے لکھواوݨ والے نے میندرا سلام، اتنا لائن وچ کھڑو تے پہلے ساݙا لکھو تے او پہلے ساݙا سلام لکھو۔ جی۔ نہیں تے تعلق ٻہوں ہے نا۔ اتنا تعلق واسطہ یار، کیا اوں کم عمری دے وچ اتنا ناں کڈھا یار۔ بالکل، ایہو کم کیتا۔ سنگت اتنا ہک اس دا عزت ملدی پئی اللہ تعالیٰ دی۔ یا ذلت تے عزت اللہ تعالیٰ دے ہتھ۔ جی، جی۔ ٹھیک ہے، اوکوں بڑے یار لوگ پسند کریندے پئے۔ جی۔ اوندی یعنی شادی دی بڑی چاہت ہے لوکاں کوں عین۔ بالکل۔ تے اتنا نیندرا تے سلام ݙیندے پئے۔ تے لکھݨ والے ترے بندے کاپیاں تے بیٹھے۔ اچھا۔ ایݙا پروٹوکول بھائی۔ جیڑھے انتظامیہ نے، اے ݙوجھے دوست ہن تے انجا ݙیہاڑی دوست ہن سارے۔ نہیں، دوست ہن سارے۔ ݙیہاڑی ہن؟ نہیں، نہیں، دوست ہن۔ میں تاں ݙیہاڑی ہاں۔ شعیب تے اسمت تے سارے دوست ہن سارے۔ میں تے نہیں آکھیا انتظامیہ۔ اے تاں متی کوں نہیں آکھیا انتظامیہ۔ متی کوں نہیں آکھیا انتظامیہ۔ میں کوں نہیں آکھیا۔ نہیں، میں کوں کھاوݨ the time تے۔ اچھا۔ سیٹنگ ݙکھا، سیٹنگ۔ سیٹنگ ݙکھائی میں، بس دسترخوان لڳے پر بھائی کش ݙکھا۔ تنے گرین ہے، وی آئی پی۔ خالی دسترخوان لڳے۔ کیا نظام ہے؟ میرے وݙی شادی۔ کتنا ہے؟ سارے دوست نکل آنا، شاید میں میرا وݙے ہونا۔ کوئی کھادی نہیں۔ میں کی دیکھوں؟ کپڑے میں جیویں کہ ستھرے پاتے کھڑا۔ ستھرے نے۔ اوئے بوٹیاں تو امید تے چوتھی پلیٹ کھانا پیے۔ تو شور کے تو بھر دیندے۔ بس چوتھا خالی کریندا ہے۔ بات آتے کجھ بوٹیاں ہوسن، بات خالی پلیٹ آندی۔ اے بوٹیاں چا ݙے۔ اے پلیٹ ویلی پئی۔ اڳے میں تاں پروفیسر ہے۔ شعیب حسن کوں انٹرویو ݙیسو۔ انتظام کیویں ہے؟ ہاں۔ بہترین یار۔ ٻاہروں تاں شور شور اݙا کھڑے، وݙا گوشت۔ اتھاں آیا تاں مرغی ہے۔ توں بوتل پیسیں ممتاز کہ چاہ پیسیں؟ میں ݙوہیں شئیاں آ ونڄن تاں بہتر ہے۔ نہیں، ݙو چیزاں دا جوڑ نہیں بݨدا۔ میں بڑا گھنساں۔ روٹی لے کے آساں۔ تیری ویڈیو آوݨ چاہیدی یار۔ مزہ بندہ کہ چاقو ماری ٻیٹھے۔ آلو حال۔